شنوندگان عزیز، من فرهنازه و این برنامه در مهمانی ویتامین هاست. در هر برنامه ما کوشش میکنیم تا شما رو با ساخت جسم انسان شناس نموده همزمان برای بهداشت سلامتی توصیه ها دهیم. برنامه امروزه ما در مرکز خوشی کودکانه پنده برگزار میگردد و اینچنین باید قید نمود که در این مرکز برای استراحت و فراغت کودکان و نورسان بهترین شرایط ها فراهم آورده شدند و شما می توانید در وقت‌های خانگی خود برای استراحت به اینجا آیید. چون هر وقت در برنامه ما را 4 دوست رو یکی بسا کنجکاو و زیرک و دانا همراهی می نمایند. بیایید با آنها شناس می شویم. نام شما چیست؟ نام من سمیه بانو. خیلی خوب. سمیه بانو، شما چند ساله هستید؟ من 4 ساله هم. شغل دوست داشته شما چیست؟ من ورزش رو خیلی دوست می‌دارم. میخوام در بالا شعر خونم. مرحمت. Выделять началось, сделать два, заниматься физкультурой хорошо. Буду сильным, буду смелым и большой. Мы привыкли всех к порядку, утром делаем зарядку. Головами покиваем, носиками помотаем, а зубами постучим и немножко помолчим. Плечиками мы покрутим и про ручки не забудем. Пачками потрясем и немножко отдохнем. آفرین. در حقیقت هم تماشابینان عزیز با ورزش مشغول شدن برای ارگانیسم ما فایده کلان میرساند. همزمان اگر ما صبح خود را با ورزش آغاز نماییم دوامی روزی ما خیلی خوش و گوارا میگذرد. خب نام شما چیست؟ نام من عبدالله. یعنی نام شما عبدالله. شما چند ساله هستید؟ 6 ساله. شغل دوست داشته‌تان چیست؟ من سیروگشت رو دوست می‌دارم. آفرین. مادام که شما سیروگشت را دوست دارید پس درباره شهر عزیزمون باید یگان شعر دانید. همین طور نه؟ خب کنی شعرتون رو خونید. درباره شهر دوشنبه یگان شعر میدونید؟ مرحمت. شهر دوشنبه باشد گوارا همیشه می‌سازد دل‌های ما را. آفرین. واقعا هم تماشابینان عزیز شهری ما روز تا روز زیبا گشته ایستاده است و این از آن درک می‌دهد که ما می‌توانیم همه روزه با سیر و گشت برآمده همزمان در وسیع وطنمان شهرهای گوناگون را از یاد نماییم. خب این لحظه ما با 2 اشتراکچی‌مان از نزدیک شناس شدیم. بیایید می‌گذاریم با اشتراکچیان دیگر. نام شما چیست؟ نام من میرسای و آمینه. آمینه جان آفرین. شما چند ساله هستید؟ 6 ساله. شغل دوست داشته شما چیست؟ من در وقت خالقم شعر اسید میکنم. آفرین. میتوانید برای ما یک شعر خونید؟ 1 و 2 و 3 و 4 من بچه بیقرار ساختم خانه زیبا درشای از اصلا درخشنم دم بسر زیبا کدن ایندیا بیایید بانستی ما لبیم سالو تماشا. آفرین. خب نام شما چیست؟ نام من کنجه زفر. زفر شما چند ساله هستید؟ 6 سالم. 6 ساله. خیلی خوب. شغل دوست داشته‌تان چیست؟ من زبان انگلیسی را دوست می‌دارم. مادام که زبان انگلیسی رو دوست می‌دارید میتونید با زبان انگلیسی برای ما یگان شعر خونید. Rain, all the day, on the grass can on the lane, on my cheeks and on my nose, back on my nose. آفرین. تماشابینان عزیز اینها بودن اشتراکچیان ما یعنی سمیه بانو، عبدالله، آمینه و زفر و فرصتی آن رسیده است که ما با اشتراکچیانمان برنامه امروزه را آغاز نماییم. اوه زفر، حالا برنامه ما آغاز نشده الکی شما مانده شدید؟ نه خسته نشدم ولی خوب کردن میخوام. آنا برای همین هم باید شب تا دیر فیلم تصویری تماشا نکرده خواب کنید و در وقت خواب در ارگانیسم ما قوه جمع می شود و این قوه رو ما می توانیم در دوام روز استفاده نماییم. بگو بر وقت خواب کنم لیک روزانه باز خوابم می آید. میخوام که در یک جشنم و کسی به من کاردار نشود. فهمم. معلوم می شود که تو در خانه از خوردن خوراک هم دستکشی میکنی ها؟ میخورم ولی اشتیان ندارم.
چی اگر ما خوراک نخوریم خواب آلود نشویم باز مادرم میگویند که پیش از خواب بسیار نخوش کمر درد میکند. بله مادرتان درست میگویند باید ما خوراک را حداقل 1 ساعت پیش از خواب کردن استعمال نماییم تا اینکه آن در معده ما هضم شود. ولی منظوری من دیگر است، یعنی من گفتن میخواهم که اگر شما از استعمال خوراک‌های سرغذا یعنی میوه، خوراک‌ها و محصولات دونگی سرکشی کرده آنها را استعمال نکنید، در نتیجه خواب آلود، کم قوت و کم حرکت میشوید. چه اکنون و دیگر همین خیلی میمونه دیگر دکتر کردنم میتواند. البته نه، نورسایی ویتامین ها در ارگانیسم این یک بیماری است و این اویتامینوز نام دارد و آن را برطرف کردن ممکن است. به تماشابینان عزیز در این باره سوژه آماده نموده همکارانمان را تماشا میکنیم و با خود معلومات میگیریم. بسیار وقت ما به حالی و بیمه‌داری رو حس نمونده از زیاد حرکت کردن خودداری میکنیم. مخصوصا هنگامی از یک فصل به فصل دیگر گذشتن این علامت‌ها بسیارتر به چشم میرسند. اگر شما در خود این نشانه ها رو حس کردید پس دانید که ارگانیسم شما از نارسایی ویتامین و میکروارگانیسم ها اذیت میکشد. جسم انسان از حجره های زیاد عبارت است. هر یک حجره ساخت و نمود گوناگون دارد. همه آنها در یک جایگی بافته ها رو به وجود میآورند. بافته ها باشند عضوهای انسان را تشکیل می‌نمایند. برای کار معتدل هر یک عضو مقدار معینی ویتامین و ماده‌های فایده‌آور لازمند. ویتامین‌ها این ماده‌های طبیعی میباشند که از بیرون داخل ارگانیسم میشوند یا اینکه در خود داخل انسان سینتز می‌گردند. ویتامین‌ها در کار به وجود آوردن فرمنت‌ها و گرمان‌ها اشتراک می‌نمایند. اینچنین آنها چون تنظیم کننده روندهای بیوشیمیایی گوناگون به حساب می‌روند. برای آنکه ارگانیسم از نارسایی ویتامین تنقیصی نکشد، ما را ضرورت پیوسته میوه و سبزیجات تر و تازه و خوراک‌های سرغذا استعمال نماییم. بچه‌ها اکنون شما فهمیدید که برای چی ما کم قوت و خواب آلود میشویم؟ بله. آفرین، در حقیقت هم ویتامین در ارگانیسم انسان نقش مهم را می‌بازد. اگر اسباب‌های برقی از برق قوه گیرند پس ارگانیسم انسان باشد از ویتامین ها قوه میگیرد و به آنها جسم ما تماما به حرکت شده میماند. اکنون بچه ها کی کدام ویتامین ها را نامبر کرده میتواند؟ مرحمت ظفر. ویتامین A، ویتامین S، ویتامین A، ویتامین D. آفرین، یعنی ویتامین A، ویتامین S و ویتامین D. خیلی خوب. آمینه شما کدام ویتامین ها را میدونید؟ ویتامین B، ویتامین A، ویتامین K. ویتامین های گروه B، A و K. همین طور نه؟ خیلی خوب. اکنون بیاید میگذاریم با اشتراکچیان دیگر. سمیه جان شما کدام ویتامین ها را نامبر کرده میتوانید؟ ویتامین D و E. آفرین. شما چی عبدالله؟ D، A، K. آفرین بچه ها، معلوم می شود که شما در باره ویتامین ها به خود معلومات دارید، همین طور نه؟ خیلی خوب. تماشابینان عزیز، قید کردم به مورد است که هر یک ویتامین در ارگانیسم نقش خود را می‌بازد و اشتراک هر یک ویتامین در ارگانیسم ما خیلی مهم است. مثلا برای پیشگیری نمودن بیماری‌های سرایتی و همزمان با قوت نمودن استخوان‌ها و همزمان برای بهداشت سلامتی ما ویتامین S نقش مهم را می‌بازد. خب اگر شما درباره دیگر ویتامین‌ها و فایده آنها با خود معلومات گرفتن خواهید، پس سوژه نوبتی آماده نموده همکارانمان را تماشا کنید. ویتامین S یا چطوری به هممون معلوم است اسکاربینکا باری اول از جانب یک نفر ساکن شاتلندیا کشف شده است. انیخترش در عصر 18 دانشجوی عادی دانشگاه طبی ادینبورگ ضمن مشاهده‌هایش پی برد که میوه‌های سیتروسی به نفرانی که از بیماری تسینگ اذیت میکشند نقش کلان میبازد. بعد از 2 عصر علمان معین کردند که سبب این در خصلت اسکاربینی می باشد که در این گروه میوه ها زیاد به چشم می رسد.
витамини С мас'улияти бадани инсонро баланд намуда аз таъсири ҳар гуна вирусу бактерияҳои зараровар муҳофизат мекунад. аз ин ҷост ки духтурон ҳангоми ба беморӣ зуком шамолхӯрӣ ё ҳангоми кам шудани витамин дар организм истеъмоли аскорбинкаро тавсия медиҳанд. ин витамин бештар дар маҳсулотҳои табиӣ дида мешавад. лимӯ, киви, қаламфури булғорӣ, хуч, олу, гулкарам аз ҷумлаи он меваву сабзавотҳое мебошанд ки аз ин витамин хеле боянд. ба кӯдакони ширмак дар як рӯз 30 миллиграмм, барои кӯдакони синни то 30 сола 45 миллиграмм, барои кӯдакони аз 3 сола то наврасони 15 сола дар як рӯз 60 миллиграмм ва барои калонсолон миқдори якрӯзаи витамини С 75 миллиграмм муқаррар шудааст. бачаҳо, фикр мекунам ки шумо монда шудед, ҳа? бале. пас биед якҷоя як бозӣ мегузаронем, зеро бозиҳои серҳаракат барои боз ҳамчунин чолокии мо кӯмак мерасонанд. кани ки аввалин шуда бозӣ кардан мехоҳад? хуб, биед аз шумо оғоз мекунем. Зафар, ба назди ман оед, ман ҳозир шарити бозиро ба шумо мефаҳмонам. зафар, монячаҳоро дида истодаед? бале. шарти бозӣ аз он иборат аст ки шумо бояд дастҳои худро ба ақиб гузаронида мувозинати баданатонро нигоҳ доред ва аз ин монячаҳо парида ҷаҳида гузаред. мешавад? шумо розиед? пас бо ҳисоби 3 оғоз мекунем. 1, 2, 3. офарин. боз монияи дигар. хеле хуб. анакнун боз аз он тараф ба ҷои худ баргардед. зудтар бошед. хеле хуб. тамошобинони азиз, чӣ тавре ки худи шумо шоҳид гаштед, Зафар аз уҳдаи ин шарт ба хубӣ баромад. ҳоло бошад биёед мебинем ки дигари широкчиёни мо аз уҳдаи ин бозӣ мебаранд ё ки не. сумайя, шумо аллакай ба фикрам шарти бозиро медонед, ҳа? яъне шумо бояд дастҳои худро ба ақиб гузаронида аз ин монячаҳо ҷаҳида то ба охир равед ва боз ба ҷои худ баргардед. 1, 2, 3. хеле хуб. боз як маротиба дигар. офарин, монячаи дигарро мегузарем. хеле хуб. акнун боз ба ҷои худ бармегардем. офарин. хеле хуб. дӯстро якони азиз, боварӣ дорам ки шумо низ ба мисли мо ана ҳамин амалҳоро дар хонаҳоятон такрор карда истодаед, ҳамин тавр не? офарин. хуб, сумайяҷон, офарин, марҳамат ба ҷои худ гузаред. кани Омина ба назди мо оед. Омина, ба фикрам такрор намудани шарти бозӣ шарт нест, ҳамин тавр не? бале. хуб, яъне шумо худатон медонед, ҳа? биёед бо ҳисоби 3 оғоз мекунем. 1, 2, 3. хеле хуб. зудтар бошед. офарин. акнун боз ба ҷои худ бармегардем. хеле хуб. офарин. ана акнун ба шумо боз як супориши дигар дода мешавад. шумо бояд ҷаҳида ба ҷои худ баргардед. зудтар, ана ҳамин хел. офарин. ана акнун дар ҷои худ шинед. хуб, Абдулло, марҳамат ба назди мо оед. биёед бо ҳисоби 3 оғоз мекунем. 1, 2, 3. хеле хуб. монячаи дигарро гузаред. кӯшиш кунед ки монячаҳоро наафтонед. хеле хуб. офарин. Абдулло низ аз уҳдаи ин шарт ба хубӣ баромад ва боварӣ дорем ки бозии мо барои шумо писанд омад. ҳамзамон ин бозӣ барои бедор намудани шахс, яъне ҳушёртар намудани ӯ кӯмак мерасонад. ба шумо низ тавсия медиҳем ки ҳар рӯз ба чунин бозиҳои серҳаракат машғул шавед. бачаҳо, кани кӣ мегӯяд ки барои дар мактаб бо баҳои хубу аъло хондан мо бояд чӣ кор кунем? марҳамат, Зафар.
برای آنکه من در مکتب خوب خونه باید من در درس در نکنه. آفرین. یعنی برای اون که ما در مکتب خوب و اعلی خونیم حتما باید سری وقت به درس ها حاضر شویم تا اینکه از درس ها عقب نمانده اعلی خون شویم. همین طور نه؟ خب آمینه جان شما چی گفتن میخواهید؟ هر کسی که برای ما نفهمه هست ما شلم نکرده یا از معلمه یا از پدر مادر به سوالهای خود جواب میابیم. آفرین آمینه، به نهایت درست قید کردید. واقعا هم هر آن چیزی رو که ما نمیدونیم باید از کلان سالان از نفرانی که در این باره معلومات دارن پرسان شویم. بیهوده نگفتن پرسیدن عیب نیست، ندانستن عیب است. از این رو تماشابینان عزیز شما نیز زیرکی و کنجکاوی خود رو از دست نداده از بزرگسالان همیشه همه چیز رو پرسان شوید. خب اکنون با ما دو نفر معلومات دادند که ما باید برای در مکتب با بهای اعلی خواندن چیکار کنیم. حالا باشد بیاید میگذاریم به نزد دیگر اشتراکچیان تا اینکه آنها نیز فکرهای خود را برای ما ابراز دارند. سمیه جان شما در این باره چی گفتن میخواهید؟ یعنی ما باید چیکار کنیم تا اینکه اعلی خوان شویم؟ ما باید پس از درسی در مکتب خونده‌مون رو تکرار کنیم تا اینکه موضوع را خوبتر حفظ کنیم. آفرین، به نهایت درست قید کردید. واقعا هم تکرار مادر دانش گفتند و ما را میباید نه تنها درس‌های در مکتب خوانده بلکه همه آن کتابچه‌هایی رو که ما مطالعه می‌نماییم باز یک مرتبه دیگر تکرار کنیم تا اینکه در خاطره ما نقش‌بندی نمایند و فراموش نشوند. خیلی خوب. اکنون نوبت شما عبدالله. باید ما در وقت خارگی بابوسای بهوده مشهور نشده کتاب‌های بدیهی خوانیم. اگر کتاب خوانیم جهان بینیمون وسیع می‌شود. خیلی خوب. واقعا هم کتاب منبع علم و دانش و اینچنین اگر ما کتاب‌های گوناگون رو بیشتر استفاده نموده مطالعه نماییم جهان بینیمون وسیع، دانشمون مکمل تر می‌گردد. تماشابینان عزیز شما نیز خواندن کتاب‌ها را فراموش نسازید. آفرین بچه‌ها، من به همه گفته‌های شما راضیم و اینچنین علاوه کردن می‌خواهم که برای در مکتب و بهای خوب و اعلی تحصیل نمودن ما سهم ویتامین‌ها نیز خیلی زیاد است. یعنی یک گروه ویتامین‌هایی هستند که برای خوب نمودن کار معاینه سری ما خیلی سهم کلان دارند. آیا شما می‌دونید که این ویتامین‌های کدام گروهند؟ خوب پس بیایید یک جایه تماشا میکنیم و معلومات میگیریم. همین طور نه؟ تماشابینان عزیز شما نیز متوجه باشید زیرا سوژه آماده نموده همکاران ما درباره ویتامین های گروهی B می باشد. ба гурӯҳи витаминҳои B якчанд намуди витаминҳо дохил мешаванд ки маъмултаринашон витамини B1, B2, B6 ва B12 мебошанд. витамини B1 ба ҷараёни мубодилаи карбогидрат таъсир мерасонад. вай барои фаъолияти мӯътадили ҳамон узвҳое зарур мебошад ки дар он мубодилаи карбогидрат бо шиддаттар аст. масалан системаи асаб, дил ва мушакҳо. витамини B1 дар донаҳои тозакардаи растаниҳои хушаддор, тухми лӯбиёгиҳо ва зардии тухм мавҷуд аст. миқдори ками он инчунин дар таркиби испаноқ, карам, пиёз, сабзӣ ва себ низ вуҷуд дорад. ба организм дар як шабонарӯз 2-3 витамини B1 зарур аст. витамини D2 бошад дар кори системаи асаб нақши калон мебозад. он дар таркиби ғалладона, ҷигар, гӯшт, шир, тухм мавҷуд аст. агар калонсолон витамини B2-ро кам истеъмол кунанд, чашмонашон хира шуда, пардаи луоби ковоки даҳонашон зарар мебинад. перидоксин ё ин ки витамини B6 ба ҳазми мӯътадили сафедаю равған мусоидат ва дар мубодилаи нитроген иштирок мекунад. талаботи шабонарӯзии одами солим ба он барои калонсолон 1,5 то 3 мг ва барои кӯдакон аз 0,4 то 2 мг аст. норасоии перидоксин дар кӯдакони хурдсол боиси асабзиш мондани онҳо, ихтилоли кори меъдаю рӯда ва камхунӣ мегардад. вай дар таркиби сабуси гандум, ҷав, арзан, ҷувори мака, нахут, картошка, сабзӣ, лаблабу, гӯшти гов, гӯшти мурғ ва гӯсфанд, тухм, шир ва ғайра зиёд аст.
витамини B12 бошад ба моддаи аз ҷиҳати биологӣ хеле фаъол маҳсуб аст. ба ин витамин ҳама организмҳои зинда муҳтоҷанд. витамини B12 дар синтези метионин, кислотаҳои нуклеат, ҷараёни хунофарӣ ва ғайра иштирок мекунад. норасоии ин витамин одатан ҳангоми ихтилоли ҷабиши он инкишоф ёфта, чун навъи вазнини камхунӣ зоҳир мегардад. талаботи шабонарӯзии одами солим ба витамини B12 барои калонсолон 3 ва барои кӯдакон аз 0,3 то 3 миллиграмм аст. он ба организм тавассути хӯрок дохил мешавад. микроорганизмҳои руда низ онро синтез мекунанд. маҳсулоти ҳайвонот ба монанди гӯшт, шир ва хусусан ҷигари гов манбаи асосии ин витамин аст. онро дар тиб, чорводорӣ ва мурғпарварӣ низ истифода мебаранд. дар саноат дар асоси синтези микробиологӣ истеҳсол карда мешавад. бачаҳо, шумо сюжетро хуб тамошо кардед? офарин! акнун ман ба шумо як чизтон дорам. тамошобинони азиз, шумо низ бодиққат бошед. мехи зарин, таги замин. ҷавоби чизтон чист? Ки медонад? сабзӣ. бале, офарин. ҷавоби чизтон сабзӣ мебошад. дар ҳақиқат ҳам сабзӣ яке аз сабзавотҳои дӯстдоштанӣ ва сер истеъмол мебошад. кани ки хӯрдани онро дӯст медорад? خامشو میخورم. اگر مادرم از اون خیریش تیار کنه خیلی دوست میدارم، ولی پختگیشو دوست نمیدارم. یعنی شما سبزی خام رو دوست میدارید و پخته‌شو نه ها؟ خیلی خوب. کنی فکری دیگران رو میفهمیم. آمینا جان شما چی گفتن میخواهید؟ سبزی رو دوست میدارید؟ اگر ما بیشتر سبزی را بخوریم قد و قامت بلند و زیبا میکنیم. خیلی خوب، درست قید کردید. واقعا هم در ترکیب سبزی یک قطار ویتامین هایی هستند که برای بلند نمودن قد انسان و همزمان دراز نمودن موی ها و با قوت نمودن آنها کمک رسانند. مادرم با من از سبزی و کلم با ما خورش تیار میکند. خیلی خوب. واقعا هم یکی از خورش‌های سر استعمال این خورش‌هایی هستند که از سبزی خام و کرم آماده شده یکی از خورش‌های سر استعمال ترین به شمار می‌روند. آفرین. اکنون کنی بیاید میفهمیم که سمیه در این باره چی گفتن می‌خواهد؟ مادرم آشی با مزه می‌پزد. در آش خوردن و سبزی را دوست می‌دارم ولی در شوربا با من پسند نیست. واقعا هم با نظر من نیز در آش سبزی نهایت با لذت‌تر می‌پزد نظر به شوربا. بله. آفرین. کنی بیاید فکر و عقیده عبدالله رو میشنویم. اگر ما بیشتر سبزی خوریم قدمون بلند میشود. مادرم با من دایم شربت سبزی رو میدهد. اگر من آن رو نوشم در آینده اون قد بلند میشوم. آفرین. با شما توصیه میدهم که هیچگاه از نوشیدن نوشابه سبزی سرکشی نکنید، زیرا آن برای در آینده سالم و با قد و قامت بلند به وای رسیدن شما کمک رسان است. همین طور نه؟ آفرین. و باید قید نمود که سبزی خود در شکل پخته و خواه خام که باشد به ارگانیسم ما فایده کلان میرساند. از این رو سبزی رو ما باید دوست داریم و استعمال نماییم. واقعا هم تماشابینان عزیز، سبزی خواه پخته باشد و خواه خام برای ارگانیسم ما فایده کلان میرساند، زیرا در ترکیب سبزی ویتامین های گروه A و همزمان بتا کاروتین موجود است. خوب، اگر شما درباره ویتامین گروه A معلومات گرفتن خواهید، پس سوژه نوبتی آماده نموده همکارانمان را تماشا کنید. дар организми одам ҳар як витамин мавқеи худро дорад ва барои мустаҳкамии масъунияти бадани мо мавҷуд будани онҳо зарур аст. яке аз ин витаминҳои судманд ин витамини А мебошад ки онро олимон соли 1916 кашф намуданд. витамини А асосан дар ғизоҳое ки аз ҳайвонот гирифта мешаванд, чун равғани моҳӣ, равғани зард, шир, зардии тухм, ҷигар, гурда, тухми моҳӣ,
дар меваву сабзавотҳо ба монанди сабзӣ, испаноқ, зардолу, қаламфури сурх, помидор, каду, харбуза, биҳӣ ва ғайраҳо мавҷуданд. Витамини А барои беҳгардонидани биноӣ ва пешгирии ҳама гуна бемориҳои вобаста ба пӯст муфид аст. Инчунин онро барои бемориҳои захми меъда низ тавсия медиҳанд. Дар баробари ин витамини А ҷисмро аз ифлосшавӣ муҳофизат карда, паншавии ҳуҷайраҳои саратониро пешгирӣ менамояд. коршиносон барои пешгирии бемориҳои қалб, мустаҳкамсозии устухонҳо, мӯйҳо ва нохунҳо низ истеъмоли онро муфид мешуморанд. нишонаҳои норасоии витамини А дар организм мӯйҳои сусту зудшикан ва резанда, шикастани нохунҳо, пӯстпартоӣ, беиштиҳоӣ, хушкии пӯст ва ғайраҳо мебошанд. бачаҳо, акнун дар бораи витаминҳо ба худ маълумот гирифтед, ҳамин тавр не? тамошобинони азиз, умедворем ки шумо низ аз барномаи мо ба худ баҳрае гирифтед ва ба шумо тавсия медиҳем ки сабзавоту меваҷот ва маҳсулотҳои сервитаминро бештар истеъмол намоед, зеро онҳо масунияти бадани шуморо баланд намуда, организматонро аз ҳама бемориҳо эмин медоранд. хотиррасон мешавем ки барномаи имрӯзаи мо бо иштироки 4 нафар дустуроякони зираку кунчикоб дар маркази дилхушии кӯдаконаи Панда баргузор гардид ва дар ин марказ беҳтарин шароитҳо барои истироҳату фароғати кӯдакону наврасон фароҳам оварда шуданд ва шумо низ метавонед дар вақтҳои холигӣ ба ин ҷо омада таби худ ва хурдсолонатонро болида гардонед. агар шумо дар барномаи мо иштирок кардан мехоҳед ва ё ягон дархосту хоҳиш доред, пас метавонед бо рақамҳое ки айни замон дар экранҳои худ дида истодаед бо мо дар иртибот бошед. нишонии мо шаҳри Душанбе, кӯчаи Шеру 31, телевизиони Баҳористон. то дидори навбатӣ дар барномаи дар меҳмонии витаминҳо. хайр.